السلام عليكم. ان شاء الله غنديرو تصحيح ديال الالجبر سي 5. c'est un examen ديال 2018 de la faculté de sciences مكناس بالنسبه للاس ام ا. عندنا في l'exercice 1 soit A un anneau commutatif unitaire intègre x y dans A et D هو ال PGCD ديال x et y. Premièrement قال لك montrer que si x est égal à dx' et y est égal à dy' implique que le PGCD ديال x' و y' est égal à 1. دونك يعني بالنسبه لهذا الاكزرسيس باش ديما غنستعمل واحد التيوريم اللي كنستعمل في الاريثميتيك، هي التيوريم ديال التيوريم دو بيزو. يعني نبدا باكزرسيس 1. alors premièrement يعني on a nous montrons que si x est égal à dx' et y est égal à dy' implique x' y' est égal à 1. هنا عندي tel que x y قلنا كاينين في A و d هو ال PGCD ديال x y. donc يعني à quoi signifie que d est égal à x en A, d est égal à PGCD x y équivalent, il existe a b dans z. يعني كاين واحد a كاين واحد b في z tel que d est égal à xa plus y fois b. et comme alors d تساوي xa plus y b. غنعوض دابا غنجي d خلي d تيكال x à quoi est égal à d dx' fois a plus هنا y هي d y' fois b équivalent que 1 est égal à x' a plus y' b équivalent que x' y' est égal à 1. يعني فوالا يعني استعملنا التيوريم ديال بيزو باش بينا هاد l'exercice 1. donc غندوز l'exercice 2. بالنسبه l'exercice 2 قال لك soit G un groupe en note G' le sous-groupe de G engendré par le commutateur يعني هاد x y y', quel que soit x y كاينين في G G' appelé le sous-groupe dérivé de G. في la question 1 قال لك vérifie que quel que soit يعني z في G و quel que soit x y كاينين في G prime on a z x y z prime est égal à يعني z x z moins 1 z y z moins 1. دونك عندنا زد غنحاول نفيريفيو هاد ليغاليتي. عندي زد اكس y زد بريم اكو est égal à z و x y par définition ديال g prime هي يعني x y x prime y prime fois z moins 1 z moins 1. voilà qui est égal z x y non z x ندير هنا z moins 1 هنا z x z هنا z x z moins 1 هنا z y z moins 1 هنا z x prime z moins 1
وهنا زد إكغيك بريم زد موان زان. فوالا. يعني شنو درت هنا؟ حاولت كنجي كندخل زد وكنضرب في زد بريم هنايا، تندخل زد وكنضرب في لانفيرس ديالو بحال ما كندير والو. يعني كندير هيا قلنا زد اكس، جيت هنا وانا نزرع واحد زد موان زد اوتوماتيكمون باش نإليمينيها فوا زد، وغنجي إكغيك زد موان زد وانا غادي هي زد اكس بريم زد. هنا عاود تحت هنا ما كانش ليا زد إكغيك بريم زد موان زد. فوالا. غنجي هنا دونك هي هنا نخليها زد اكس زد موان زد، ونخليها زد إكغيك زد موان زد. هادو نعتبر هما اكس و إكغيك. ونجي هنا عفوا هنا راه سي با اكس بريم سي اكس موان زد، هنا إكغيك موان زد. فوالا. اكس بريم و اكس موان زد إكغيك موان زد، يعني هنا اكس موان زد إكغيك موان زد. فاش كنت نكوبي الامتحان غلطت هنايا، هنا ماشي اكس بريم سي اكس موان زد، هنا ماشي اكس بريم سي اكس موان زد إكغيك موان زد إكغيك موان زد إكغيك اكس موان زد. فوالا. يعني ولات عندي هنا اكس زد اكس زد موان زد زد إكغيك زد موان زد، هنا زد اكس موان زد زد موان زد زد إكغيك موان زد زد موان زد. فوالا. هنا غنحاول نخليها زد اكس زد موان زد، هنا زد إكغيك زد موان زد، هنا هي زد اكس زد موان زد موان زد، وهنا هي زد إكغيك زد موان زد موان زد. فوالا. هنا اشنو كنلاحظ هنا ولات عندي هادي واحد الفا، هذه هي الفا، وهذه بيتا، وهنا الفا موان زد، وهنا بيتا موان زد. دونك يعني وانا بينت بلي هادي كويتيكال واحد، هنا الفا بيتا، هاد الفا بيتا اللي هي الفا هي زد اكس زد موان زد، وبيتا اللي هي زد إكغيك زد موان زد. فوالا. انا فيريفيت يعني كو زد يعني هاد الغولاسيون هادي. غندوز دابا ليكزارسيس او بيان لا كيسيون 2. La question 2. Clique en déduire que G' est distingué dans G. غنبينو بلي G', montrons que G' est distingué dans G. باش نبين بلي G' distingué dans G خاص يكون quelque soit par exemple X كاينه في G. c'est عندي X G' X moins 1 qui est dans G'. Voilà. ولا يعني ولا اللي هي ايكيفالون ا اكس. هنا جي بريم واحد اكس ايكغيك، يعني اكس ايكغيك ولا الفا بيتا. هادي هي جي بريم، يعني كتب الفا بيتا كي دون جي بريم appartient à G'. دونك هنا عندي on a Z x y z moins 1 est égal à z x z moins 1 z
y زائد موان 1. هذه قلنا هي واحد الفا بيتا دونك كي دون جي بريم. هذه كاينه في جي بريم فوالا. دونك عندي زد اكس y زد موان 1 دونك appartenant à G prime, d'où G prime est distingué dans G. Voilà. Dans la question 2, on va montrer que G, le groupe quotient G' est commutatif. شنو هي commutatif؟ هي quel que soit x y par temps G', on va démontrer que x y est égal à y x. Donc on a x y x moins 1 y moins 1 qui est dans G prime. ولكن عندي واحد l'élément par exemple هذه G وهذا A كاين في G donc راه AG est égal à G. voilà. هنا équivalent باللي G prime بما ان هذا distingué ما غنديرش انا اجي غندير جي فوا هاد لو نومبر هذا جي فوا اكس y x moins 1 y moins 1 est égal à G prime. Donc G prime فهاد l'élément كيعطيني G prime. Donc équivalent نحاول هنا نحاول نضرب هنا G prime هنا x y هنا ولات y سي x moins 1 y moins 1 نحاول نضربها في واحد لانفيرس ديال هذا. دونك لانفيرس ديالو كويت ايكال هو y moins 1 x moins 1 qui est égal à G prime fois y moins 1 x moins 1 équivalent que G prime x y est égal à G prime y moins 1 x moins 1. Donc G prime x y est égal à G prime x y moins 1. هادشي غلط هنا لا فين غلطت هنا. دونك هنا لانفيرس ديالو ما عنديش هاد موان 1 هادي ما عنديش موان 1 غنضرب في y x وهنا في y x صافي. دونك هنا فين درت ليرور قلنا عندي نعاود هنا باش ما عندي جي بريم قلنا جي بريم في x y x moins 1 y moins 1 égal à G prime ياك. دونك G prime x y هنا غنضرب هنا x moins 1 y moins 1 غنضرب y x qui est égal à G prime y x. voilà. هنا il nous reste G prime x y qui est égal à G prime y x. donc اللي هي x y qui est égal à y x اللي هي
x y est égal à y x, d'où g' est commutatif.